This program is sponsored by Supreme Universal, Beyond Spaces, Vivekanand Education Society, Sadhguru Travel, Think Travel, Think Us. Sindhu Darshan, Sindhu Darshan, ڳايون وڄايون، ٻولي بچايون. ديش جي آزاديء جو ڏينهن ڀارت ۾ هر قوم فخر سان منائيندي آهي. هن ڏينهن تي مهاراشٽر پوڻي جي سنڌي سماج هونهار سنڌي ٻارن کي ڪيو سمانت، جنهن ۾ هئا شروتي اسواني، ششي ڀوڄواني، ورون موتياني، هرشدا لاهوري، شروتي اسواني، نمرتا ماکيجا ۽ سمرن ڪيسواني جي ته ٻئي پاسي سنسٿا پرمک هريش هيمراجاني، راجيش سهيجوالا، راجيش للا، مرلي ڌنواني، ديالداس سندراني، پرڪاش بالاڻي، مهيش کٽواني، پيٽر دلواني ۽ برگيڊيئر بمباني سان ملي اپنگن کي ڪيو دان. دوستو سوتنترتا دوس تي ٿيل هڪڙي ٻئي پڻي ڪرم جا نظارا توهان جي سامهون بيرو متي مند پرتشٺان جا جتي سنڌو يوا سنگٺن جا پريسيڊنٽ سنيل گنگواني جي وٺن پيا حال چال ۽ ورهائين پيا خوشيون. هاڻي ڏسو سوتنترتا دوس تي سنڌين جا ڪارناما، سنڌي ڊائريڪٽر ديپڪ واٽواني جي هڪڙي ٻي سنڌي مووي سنڌي سائين جو رليز فنڪشن ممبئي ٿاڻي ۾. هيڏي به سنڌي، هوڏي به سنڌي، هوريان به سنڌي، پريان به سنڌي. همٿ ڪري، محنت ڪري، دنيا ۾ هر هنڌ جيئي ٿو سنڌي. خون پسيني جو کائي اٽو ٿو، لٽو پائي شاندار. اجي لاء اڏي اوچيون عمارتون، ڇهن ٿيون جيڪي گگن. سڄي دنيا ۾ سنڌي سائين نمبر ون. سڄي دنيا ۾ سنڌي سائين نمبر ون. خبر تي نظر هرش بالاني جيء جي. فٽافٽ co sponsored by Jet King training right تو ڪريئر برائيٽ. دبئي جي مشهور سنڌي هستي cricket lover Shri Shyam Bhatia ji London ۾ ڪئي انڊيا جي ڪپتان ويرات ڪوهلي ۽ انهن جي ڌرم پتني انوشڪا شرما سان ملاقات. ونيتا ڀاوناڻي، ڀارتيه سنڌو سڀا بلاسپور ڇتيسڳڙهه جي مهيلا وڀاڳ جي اڌيڪشا ۽ سنڌو درشن جي ميڊيا ايسوسيئيٽ جي سهيوڳ سان سنڌي سنسڪرتيء کي وڌائڻ ۽ نوجوانن تائين پهچائڻ لاء سنڌي پهراوي تي آڌارت سهڻي نالي رکيو ويو هڪ fashion show Jhulelal Mangalam auditorium ۾، جنهن جو سنچالن ڪيو انجلي وليڇا، انڪيتا پوپٽاني ۽ شويتا ڦوٽاڻي جيء. انعام کٽندڙ هيون ريشما ۽ پايل موٽواڻي، ايڪتا ويرواني، ميتا ڇگلاڻي، سونيا گدواڻي ۽ مسڪان جي. هن شاندار ڪاريڪرم کي سڦل بنائڻ ۾ سهڻو ساٿ هو ڪويتا موٽواڻي، سنيتا کتري، گريما شاهاڻي، ٽرنڪل آڏواڻي، ليسا جيوناڻي، ڪيرتي سرواني، ڀارتي سچديو، انڪيتا ناگديو، ڪنچن جيسواني، ديپا ڪيولراماڻي، جوتي پنجابي، ڪنچن ملکاني، مکيه مهمانن ۾ هئا سماج جا آدرڻيه هريش ڀاڳواڻي ۽ اميش ڀاوناڻي جي. فٽافٽ co sponsored by Suman Ramesh Tulsiani charitable trust. Singapore ۾ رهندڙ ۽ سنڌو درشن جا ويل وشر شري واسديو کيالاني جي ۽ ڪوالالمپور جا شري داتڪ شاهه رانائي جي پنهنجي سنڌي ساٿين واشي چندي راماني جي، هيري گرناني جي، راج ڪمار هيراننداني جي، چندو ٻڌراني جي، ڇترو واسواني، مسز دويا آڏواڻي ۽ نرملا ڀارواڻي جي ڪئي ملاقات. ڀارت جي اڳوڻي اپ پرڌان منتري شري ايل ڪي آڏواڻي جي ۽ انهن جي سپتري سشري پرتيڀا آڏواڻي جي سان سنگاپور جي انڊيا هائوس ۾. ٽيچرس ڊي جي موقعي تي سنڌي ماسترن جي اتوليه يوگدان کي سمانت ڪندي راشٽريه سنڌي ڀاشا وڪاس پريشد ۽ ڀارتيه سنڌو سڀا ملي رکيو هڪ ڪاريڪرم مڌيه پرديش ڀوپال ۽ راجسٿان جي جئپور ۾. مڌيه پرديش ڀوپال جي نندواني ڀون ۾ ٿيل ڪاريڪرم ۾ مکيه مهمان هئا شرديه سيٺ ڀائو جي، مڌيه پرديش سنڌي اڪيڊمي جا Rajendra Prem Chandani ji, N C P S L جا وائيس چيئرمين شري گهنشام ڪڪريجا جي، ديويندر ديپڪ ۽ وشنو گيهاني جي. اهڙي طرح راجسٿان جي جئپور ۾ به وڌايڪ گيانديو اهوجا جي، ڪيلاش شرما ۽ ڀارتيه سنڌو سڀا جا ليکراج جيء جي اڳواڻيء ۾ گنگارام ايسراني، هيمنداس موٽواني، رميش ڪيولاني، شانتي سکناني ۽ هينا سامتاني جهڙن ماسترن جو ٿيو وشيش سمان. خبر تي نظر هئي سنڌو درشن جا ميڊيا ايسوسيئيٽ راجيندر پريم چنداني. ۽ انيتا ٿواني جي جي. Patapat co-sponsored by B Kandhari Properties LLP, a guild of professional realtors. هزارن سنڌين ۽ گهڻئي سنڌي سنسٿائن پروپڪار ڪري پڃ ڪمايو، جنهن ۾ پوڻي جي ساڌو واسواني مشن ۽ آبو روڊ جي برهم ڪماري سنسٿا به پٺتي ڪانه آهي. ڪيرالا جي باڙ پيڙت کي مدد ڪرڻ ۾ رليز ڪئمپ لڳائي. خبر تي نظر بي ڪي چنداونجاني ۽ نريش سنگهاني جيء جي. احمدآباد رهواسي سنڌو درشن جي ميڊيا ايسوسيئيٽ هينا اگناني جيء کي سرو سنڌي سماج مهاسڀا جي مهيلا شاکا جي اڌيڪشتا ٿيڻ تي سنڌو درشن پاران لک لک واڌايون. Patapat co-sponsored by Sadhna Sahakari bank limited Nagpur. Ravi Prakash Tekchandani ji, Nari Lakshani ji, Bhagwan Babani جي ۽ دليپ لالواني جي جهڙن سنڌي ساهتيڪارن سورڳيه پرشرام واڌواني جيء جي ياد ۾ رکي هڪ ادبي بيٺڪ مڌيه پرديش جي سنت هردارام نگر ۾. خبر تي نظر هئي اسان جي ميڊيا ايسوسيئيٽ راجيندر پريمچنداني جيء جي. ستنام ساکي، انڊونيشيا جي جڪارتا ۾ وسيل سنڌي سماج اتان جي ستنام ساکي مندر ۾ سنتن جو جنم ڏينهن وڏي ڌوم ڌام سان ڀڄن آرتي سان گڏ ملهايو ته ٻئي پاسي انهن ئي ڀڳتن گوپ سامتاني، لڇو ٽوپن داساني، 300 کان به مٿي ضرورتمند پريوارن کي گهريلو سامگريء جو ڪيو دان. خبر تي نظر هئي سنڌيت جي شيدائي منو هيراننداني جيء جي. Patapat co sponsored by Suman Ramesh Tulsiani charitable trust. Deepak Gurnani, جي ها، اسان جي سنڌو درشن جي ميڊيا ايسوسيئيٽ جي هدايتڪاريء ۾ پيش ٿيو هڪ کلائيندڙ هندي ناٽڪ تاج محل ڪا ٽينڊر. ناٽڪ بلاشڪ هندي هو پر ان کي پيش ڪرڻ وارا ها اسان جا سنڌي ڪلاڪار ڀاٻو ٻائي، رتوڪ ۽ شيتل ماروا، ديپڪ آهوجا، وپن ڪمار، گريش چاولا، همانشو ڪالرا ۽ بنسي داميجا. دلي منڊي هائوس جي سري رام سينٽر ۾ پيش ڪيل سنڌي ڪلاڪارن جي هن ناٽڪ ڌوم مچائي ڇڏي. مهاراج روپ ڀڄن چيريٽيبل هاسپيٽل امراوتي ۾ شري ٿڌارام تولاني جي جي يوگدان سان رکيو thalassemia minor check up camp. Patapat co sponsored by Mangnani elders home Lonavala. وديش ۾ بحرين جو ڪرشن مندر جتي بحرين جا برٽش امبيسيڊر سيمون مارٽن پڌاريا پنهنجي ڌرم پتني سان گڏ. موقعو هو ڪرشن جنماشٽميء جو جنهن ۾ سنڌي سماج جا نيليش، ببو، مهيندر، سشيل، رميش، سني، اشوڪ، هرين، ڀرت ۽ پرديپ جهڙا گهڻئي ماڻهو شامل ٿيا. خبر موڪلي بحرين جي اسان جي سنڌيت جي شيدائي ڀڳوان اثر پوٽا جي. هن ئي طرح ديش جو هڪڙو مشهور شهر ممبئي جي خار علائقي ۾ وسيل نج ٿانو دربار ۾ ڪرشن جنماشٽميء جي موقعي تي رکيو ويو ڪرشن راس ليلا جو رنگا رنگ ڪاريڪرم ڀڄن ۽ ڪيرتن سان گڏ دربار جي ڪرتا ڌرتا هريش چيلارام جيء جي ديک ريک ۾. پنهنجي امر، پنهنجي سنڌڙيء جي ياد ۾ راجسٿان جي ادئيپور ۾ ڀارتيه سنڌو سڀا ادئيپور ۽ جهوليلال سيوا سمتيء جي سهيوگ سان شانتي نگر جهوليلال ڀون ۾ ملهايو ويو سنڌو سمرتي دوس، جنهن ۾ مکيه شرڪت ڪرڻ وارن ۾ هئا، رما کياني، ڀاونا اوچاني، پرڀوداس پهوجا، خانچند منگواني، مرليڌر راجاني، ڪمليش چيناني، لڇمن داس بجاج، اوم پرڪاش گناني، اشوڪ مندواني، موهني ساڌواني، اشوڪ سنڀاني ۽ موهن ساڌواني جي. ته ٻئي پاسي ادئيپور جهوليلال سيوا سمتي پاران مهاڪال شو ۽ وگهن هرتا گڻيش جيء جون شاندار جهاڪيون پڻ ڪڍيون ويون. هن شوڀا ياترا ۾ شامل هئا، مرلي راجاني، هريش چاولا، جتيندر واڌواني، سکرام بالچنداني، اشوڪ پهوجا ۽ ٻيا شرڌالو. خبر تي نظر هئي ميڊيا ايسوسيئيٽ ارچنا چاولا جيء جي. آزاديء جي ڏينهن تي دليء ۾ رکيل ڪوي سميلن ۾ سنڌي ساهتيڪار هئا، روي ٽيڪچنداني، موهني هنگوراني، آنند کيماني، بنسي ڌميجا، دويا ڌنواني، هيرو ٺاڪور، جگديش راوتاني، ميگهراج گرناني، ميرا هنگوراني، رتنا موهناني، روما رماني ۽ وينا شرنگي جي. هن خبر تي نظر هئي سنڌو درشن جي ميڊيا ايسوسيئيٽ ديپڪ گرناني.